بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام۔ صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنی فی سبیل اللہ۔ صلوات مل کے پڑھو، اللہم۔ ماشاءاللہ، تھکے ضرور ٻیٹھے ہو۔ بابا، ٹائم تہاݙے سامݨے۔ زندگیاں ہوون۔ کوشش کرو صلوات اچی آواز نال پڑھو، اللہم صل۔ مجمع کافی ہے، کوشش کرو سارے مل کے صلوات پڑھو، اللہم صل علی۔ اپݨے اپݨے نیک حاجات دی قبولیت واسطے صلوات پڑھو، اللہم صل علی۔ نعرۂ تکبیر۔ اللہ خالق، اللہ مالک ہے، سارے مل کے بولو نعرۂ تکبیر۔ اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ حیدری۔ علی ہر دا امام ہے، سارے مل کے بولو نعرۂ حیدری۔ ہک ݙو بندہ حالے سوچیندا ٻیٹھے تے دعا پیا کرنا۔ خوش قسمت ہے او انسان جیندا علی امام ہے۔ ݙیکھاں میرے پاسے، ٹائم تہاݙے سامݨے، ذاکرین دی کثرت، کیونکہ ادب والاں دا منبر ہے تے ادب نال پڑھݨ دا عادی ہاں۔ منبر حسین تے کھڑ کے میں غریب سید دعا پیا کرینداں، مالک تہانوں پنج وقت نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے۔ تے میں حقیقت دا مشورہ ہے، صلاح ہے، ہر نماز دے بعد خالق دا شکریہ ادا کیتا کر جو تینوں ہزاراں نعمتاں عطا کیتیاں ہن۔ جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھن، ہتھ کھلاوݨا چاہناں، تے ہک ایسی نعمت عطا کیتی ہے، تیرا حق بݨدا ہے ہر مقام تے، ہر مسجد وچ، ہر بارگاہ وچ ایہا خالق دا شکریہ ادا کیتا کر۔ او شکریہ کیڑھا ہے؟ آہدا پیاں عظیم تحفہ جعلی نہ ݙیندا۔ بسم اللہ، زندگیاں ہوون، آباد رہو۔ انج نہیں، تھکا ہویا نعرہ نہیں، یک زبان ہو کے حیدری۔ عظیم تحفہ جعلی نہ ݙیندا۔ پھر پیا پڑھداں، بابا جی دعا کریسو، عظیم تحفہ جعلی نہ ݙیندا، ولا نہ ݙیندا، ولی نہ ݙیندا۔ سارے نال بسم اللہ کراں، جنہاں نوں زبان ہلاوݨ تے شرم آندی ہے، سر ہلاؤ ٻیٹھے۔ عظیم تحفہ جعلی نہ ݙیندا، ولا نہ ݙیندا، ولی نہ ݙیندا، زوار ݙس کیا بݨے ہا ساݙا جے اللہ سانوں علی نہ ݙیندا۔ ہتھ چا کے، ہتھ چا کے حیدری۔ زندگیاں ہوون، آباد تے شاد رہو۔ بہت سوہݨی حوصلہ افزائی۔ غدیر دا میدان، نبیاں دا سلطان۔ اتھاں ہک قصیدہ پیا پڑھداں، لیکن تہاݙی محبت کوں ݙیکھ کے دل چاہندے ہک ہور سطر ہی پڑھی ونڄاں۔ نبی نے فرمایا، من کنت مولاه فهذا علی مولاه، جیندا جیندا میں مولا، میرے بعد ہر دا علی مولا۔ نبی نے ویر علی دا بازو پکڑا، سرکار علی مرتضیٰ کل دا کل ایمان منبر تے آئے۔ علی شہنشاہ نے خطبہ بیان کیتا۔ جنہاں دلاں اچ دشمن سادات دی اڳ بھڑکی ہوئی، شور مچایا، سرکاریاں دی آوازاں سݨیاں۔ نبی فرمایا، خاموش! نبی دے لفظ مکے نہیں، مجمع اچ خاموشی طاری ہو ڳئی۔ لوگ سوچیندے کھڑن جو نبی آکھݨا کیڑھی ڳالھ چاہندا ہے۔ نبی مسکرا کے آہدے، کمینے حیا کرو، ادب ٻولیندا ہے، حیا ٻولیندا ہے، بڑا سوہݨا میݙا بھرا ٻولیندا ہے۔ حیدری، ادب ٻولیندا ہے، حیا ٻولیندا ہے، بڑا سوہݨا میݙا بھرا ٻولیندا ہے، ادب ٻولیندا ہے، حیا ٻولیندا ہے، بڑا سوہݨا میݙا بھرا ٻولیندے، علی دے لہجے تے غور کرنا، علی دے لہجے چ خدا ٻولیندے۔ حیدری۔ زندگیاں ہوون۔ ٻہوں سوہݨی حوصلہ افزائی۔ تے مولا درجات بلند کرے۔ بابا مرید عباس لنگھا، او سطراں پڑھدے ہوندے ہن، مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن۔ میرے بھائی نے قلم اٹھائی، جیڑھی سطر لکھی جناب نوں، او سطر سݨاوݨا چاہنداں۔ تساں ٻولو ہی میں پڑھݨا ہے، جو نہ ٻولو ہی میں پڑھݨا ہے۔ یک زبان ہو کے حیدری، کیونکہ اڄ 11 رجب، 13 رجب دا دن بہت قریب، تے میرا دل چاہندا ہے سرکار علی دی فضیلت سݨوا ݙیواں۔ یک زبان ہو کے حیدری۔ او رجب دی 13 کعبے وچ علی لجپال آیا ہے۔ رجب دی 13 کعبے وچ علی لجپال آیا ہے۔ رجب دی 13 کعبے وچ علی لجپال آیا ہے۔ رجب دی 13 کعبے وچ علی لجپال آیا ہے۔ رجب دی 13 کعبے وچ علی لجپال آیا ہے۔ رجب دی 13 کعبے وچ علی لجپال۔ طبیعت ٹھیک کوئی نہیں، لیکن محنت توں ݙیکھݨا ہے۔ وچ علی لجپال آیا ہے۔ رجب دی 13 کعبے وچ علی لجپال۔ علی شہنشاہ جو دنیا تے آئے، خالق اکبر کوئی خوشی منائی ہے یا کوئی نہ؟ انج نہیں، ہتھ چا کے، ہتھ چا کے حیدری۔ آیا ہے رجب دی 13 کعبے وچ علی لجپال۔ اے خدا چا اپݨا گھر لوکو علی دے ناویں لایا ہے۔ زندگی آئے۔ آباد تے شاد رہو۔ حیدری۔ او خدا چا اپݨا گھر لوکو علی دے ناویں لایا ہے۔ خدا چا اپݨا گھر لوکو علی دے ناویں لایا ہے۔ خدا چا، توجہ نیاز حسین، کائنات دی قیمت دی سطر پیا پڑھداں۔ علی شہنشاہ جو آئن کیڑھے کیڑھے راز کھلے۔ ہے خدا چا اپݨا گھر لوکو علی دے ناویں لایا ہے۔ علی کعبے دے وچ آئے، کھلائے راز دنیا تے۔ کعبے دے وچ آئے، کھلائے راز دنیا تے۔ خدا اپݨے نبیاں توں اے کعبہ کیوں بݨوایا ہے؟ مل کے، مل کے حیدری۔ زندگی آوین۔ بسم اللہ کراں۔ بھائی غلام عباس، تہاݙی زندگی دراز ہووے، لیکن ݙیکھاں میݙے پاسے۔ ہاں، میں گھر دا جیڑھا بندہ ایں سطح تے نہ ٻولا، میں آکھساں مجلس سݨݨ ہی نہیں آیا۔ خالق اکبر پیا فرمیندا ہے، اگر اے 14 نہ بݨاواں، میں کائنات خلق ہی نہ کراں ہا۔ جملے تہاݙے ٻچاں نوں یاد، انہاں دا عرشی وطن، اصلی وطن عرش معلیٰ ہے۔ کرو سوال سید، جے عرش معلیٰ انہاں دا اصلی وطن ہے، علی شہنشاہ دنیا تے آیا کیویں؟ تئیں تاں آہدا پیاں، ایندا مسکن تاں عرش معلیٰ ڄاݨدن سارے، ایندا مسکن، سر چاوے نیاز حسین، ڄاݨدن سارے، ایندا مسکن تاں ہے عرش معلیٰ ڄاݨدن سارے۔ علی عرشاں توں فرش تئیں ملݨ مدنی کوں آیا ہے۔ آباد رہو۔ زندگی آویں۔ کݙاں تبسدے۔ میں بسم اللہ کراں۔ آباد رہویں۔ دھیاں دے پردے ہوون۔ نوکر بابا۔ او مومنا، جݙاں وسدے ہیں، جبریل دردی بݨ کے آندا ہئی۔ میں بسم اللہ کراں، لکھ دعا۔ بسم اللہ کراں، نوکر دھیاں دے پردے ہوون۔ او جوانا، او جݙاں وسدے ہیں، جبریل دردی بݨ کے آندا ہئی۔ جݙاں لٹیے چٹا ݙینہاں رات نئی، جݙاں رو کے آہدے جواب ݙے، بھیݨ کلھی رہ ڳئی ہئی۔ صدقے کݙاہیں نہ تھکݨ آلے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ نوکراں بابا، ابا تے شاد رہو، لکھ دعا۔ فضائل جتنا پڑھ چھوڑوں۔ جیڑھی شام چوں ٹر کے آندی ہے، غربا دے کٹھے حسین دی غربت سݨݨ آندی ہے۔ ارادہ کجھ ہور ہئی۔ مولا درجات بلند کرے سائیں سید علی شاہ دے۔ او اے سطراں پڑھدے ہوندے ہن، کہیں مومن دا دل نہ ݙکھاواں، میں تاں ایویں پڑھدا رہنا۔ جوانو، شام دے امن نبھا کے مدینے دے ٻاہروں آ کھڑی ہے۔ بسم اللہ، بسم اللہ، میں نوکر ہاں بابا۔ بسم اللہ کراں دی، او کݙاہیں نہ تھکݨ آلے۔ او جوانا، جݙاں مدینے دے ٻاہروں آئی ہے، بی بی آہدی ہے، سجاد، اے کیڑھا شہر ہے؟ مکاݨیا، او سجاد، رات ودھ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، سجاد، میں کئی شہراں دا ناں پچھدی آئی ہاں، ݙسے نہ، اے کوئی وکھرا شہر ہے، جیندے پچھݨ نال تیݙی رات ودھ ڳئی ہے۔ آہدے، اماں، میں نہ رواں، ٻیا کون روئے؟ اماں، کئی شہراں دا پچھدی آئی، میں ݙسیندا آیاں، تیݙے ݙٹھے ہوئے نین۔ اماں، ایݙی اڄڑ کے ولی ہے، نانے دا شہر نہیں سنڄاݨدا۔ ولدا راہوے، میں بسم اللہ کراں۔ ایݙی اڄڑ کے ولی ہے، نانے دا شہر نہیں سنڄاݨ سڳی۔ اماں سنڄاݨ، ایہو نانے دا مدینہ ہے۔ مولا درجات بلند کرے بزرگاں دے۔ جݙاں سجاد آکھے، اماں سنڄاݨ، ایہو پیکا وطن ہئی۔ میݙی سئیݨ دی آہدی، سجاد، اجازت ݙے، میں نانے دے شہر نال ہک ڳل کرینی ہاں۔ غیرت آلیاں، ملی اجازت۔ بزرگاں دی ذاکری کرݨا چاہنا، میݙی سئیݨ دیاں اکھاں وسدیاں پئین۔ نانے دے شہر دے پاسے ݙیکھ کے آہدی، نہ کر منظور مدینہ میکوں، تے پیاں آندی باجھ بھرا دے۔ او کول اماں تنے ماݨ مکا چھوڑے وچ سفر دے۔ آئے ندیمہ، بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، دھیاں دے پردے ہوون۔ او کول اماں تنے ماݨ مکا چھوڑے وچ سفر دے۔ آئے ندیمہ، ولدا راہویں۔ بسم اللہ کراں، نوکراں، آہدی کیڑھی ڳالھ ہے؟ نہ کر منظور مدینہ میکوں، تے پیاں آندی باجھ بھرا دے۔ او کول اماں تنے ماݨ مکا چھوڑے وچ سفر دے۔ آئے ندیمہ، تھکے نہیں آلے حسین۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں تاں نوکری ݙیوݨی ہے۔ او کول اماں تنے ماݨ مکا چھوڑے وچ سفر دے۔ آہدی کیڑھی ڳالھ ہے؟ میں نوکر ہاں بابا، بسم اللہ، زندگیاں ہوئن۔ نوکر ہاں بابا۔ اچھا بابا۔ اتوں بھریا گھر میں گھن ڳئی ہاں، وچ جنگل کرب بلا دے۔ او ہݨ ݙیکھدا سہی کہیں بی بی دے نہ ویر نہ اولاد۔ زندگیاں ہوئن، تھکنے نہیں آلے حسین، میں بسم اللہ کراں۔ ٹائم کوئی نہیں، بزرگاں توں معافی مانگی۔ جݙاں میݙی سئیں نوں پتہ لڳیا جو اے نانے دا شاعر ہے، بی بی آہدے، سجاد محمل ٻلہا، میں لاہندی ہاں۔ غیرت آلیو، چھوڑ ݙتے سارا جملہ، محمل ٻیٹھے، علی دی دھی روندی ہوئی خیمے چ آ ٻیٹھی ہے۔ غیرت آلیو، بی بی the آواز ہے، مہاری وو۔ جی پھپھی اماں۔ آواز اے، دیر نہ کر، بشیر نوں ٻلہا۔ میݙی سئیں جݙاں آکھے بشیر نوں ٻلہا، سجاد دی آواز ہے، بشیر میرے قریب آ۔ قریب آئے، ہتھ جوڑ کے آہدے، مولا حکم۔ سجاد آہدے، تینوں میݙی پھپھی یاد کیتا ہے۔ غیرت آلیو، پردے دے ٻاہروں آ کھڑوتے، بی بی حکم کرو، کے آکھݨا چاہندے ہو؟ غیرت آلیو، بی بی آہدی، ونڄ مدینے شہر چ اعلان کر، زینب وطن تے ول آئی ہے۔ غیرت آلیو، اعلان تسیں سݨدے ہوسو، لیکن بشیر مدینے شہر چ ایہو جیہاں اعلان کیتا ہے، مدینے دی نگری ہل ڳئی ہے۔ سئیں آہدا پیاں، شبیر دے نانکے شہر دے وچ تے کیتیاں بشیر منادی، رو رو کے ودا آہدے، لٹوا کے درگاہ، او شہر دے ٻاہروں آئی ٻیٹھی ہے دھی، دھی زہرا۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، نوکراں، بسم اللہ۔ شبیر دے نانکے شہر دے وچ تے کیتیاں بشیر منادی، او لٹوا کے درگاہ، شہر دے ٻاہروں آئی ٻیٹھی ہے دھی، دھی زہرا۔ آہدا کیڑھی ڳالھ ہے؟ میں بسم اللہ کراں۔ او جل ونڄ پرچا سئیݨ میݙی کوں، ہے مرضی آ ندی مادی۔ آ ودی سکدی اے ویر دے رووݨ کیتے، اوکوں کھا ڳئی اے موت بھرا۔